بلوچی لبزانکی دیوان ءِ نیمگ ءَ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ ادیب واجہ مبارک قاضی ءِ یات ءَ پرسی دیوانے کوئٹہ پریس کلب ءَ برجمینگ بوت کہ ایشی ءِ تہا ادبی، سیاسی ءُ زند ءِ جتائیں تکاں سیادی داروکیں مردماں بہر زرت۔ اے دیوان ءَ شعبہ بلوچی ءِ سروک ڈاکٹر رحیم مہر، ادیب ءُ شاعر ڈاکٹر اے آر داد بلوچ، شاعر ءُ ادیب ممتاز یوسف، سیاسی ءُ سماجی ورکر ڈاکٹر سلیم کرد، کراچی پریس کلب ءِ سروک سعید سربازی، اردو گدار نویس آہو گل، افضل مراد ءُ دیوان ءِ پاگواجہ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ دیوان ءَ چہ نمیرانیں شاعر واجہ مبارک قاضی ءِ زند ءُ ازم ءِ جتائیں تکانی سرا گپ ءُ تران کت۔ گڈسرا بلوچی لبزانکی دیوان ءِ سروک یار جان بادینی ءَ دیوان ءَ منگ نامہ پیش کت، دیوان ءِ منت گپت۔ واجہ مبارک قاضی ءِ زند ءِ بابت ءَ یار جان بادینی ءُ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ گوں گوشت۔ تئی منتوار واجہ، واجہ مبارک قاضی ءُ منی ہما تعلقداری سیاسی بوتا ءُ پدا لبزانکی بوتا۔ قاضی مبارک بی ایس او ءِ یک سنگتے بوتا، من ہم بی ایس او ءِ حوالہ گورا آئی ہمکاری کتا۔ قاضی ءَ ضیاء الحقی مارشل لا جیل بوتا، مشرفی مارشل لا ہم جیل بوتا۔ آئی ءَ لبزانکی پڑا شاعری کتا، افسانہ نبشتہ کتا ءُ شاعری ءِ توکا آئی ءِ زیادہ تر شاعری آشوبی ایں، لیکن آئی ءَ کہ استیں دوئیں شاعری کتا، آئی ءَ راجی شاعری ہم کتا ءُ آئی ءَ عاشق تبی ہم شاعری ہم کتا۔ من سرپد بیں کہ قاضی ءِ بیران بوگا بلوچی زبان ءَ را مزنیں تاوانے رستا۔ مبارک قاضی صاحب بلوچی زبان ءِ نامداریں شاعرے کہ آئی سرا چابہار ءَ بگرے تا کوہ سلیمان ءَ پروگرام بوگ ءَ انت، است کراچی ءَ تے نوشکی ءَ پروگرام بیگ ءَ انت، تو اے کوئٹہ است بلوچستان ءِ بنجاہ ءَ، او ادا اے وڑیں پروگرام باید انت زوت ببوتیں۔ چوشکہ اے مئے پروگرام ءَ بلوچی، براہوئی، پشتو، اردو زبان ءِ است قلمکار، کواس، شاعر ءُ ادیب ءَ را خراج عقیدت پیشش کو ءُ گڈسرا ما یک قراردادے پیش کو کہ است پسنی ءِ کالج ءِ نام باید انت واجہ مبارک قاضی ءِ نام ءَ ایر کنگ بہ بیت تاکہ آئی نام زندگ بہ بیت۔ انچو آئی کتاب کہ ہرچی است انت، 10، 12 چہ زیادہ آئی کتاب انت شاعری ءِ، آ باید انت است چاپ بہ بنت ءُ بلکہ براہوئی، سرائیکی، سندھی، پشتو، پنجابی زبان ءَ ٹرانسلیٹ کنگ بہ بنت ءُ خاص انگلش ءُ اردو زبان ءَ رجانک کنگ بہ بنت۔ انچو آئی زاگانی خاطر ءَ کہ آئی گسا پشتا کس نے، بچ ہم نیستے، یک اسکالرشپ بہ بیت، چونکہ ڈاکٹر مالک زئی حبیب جالب ءِ خاطر ءَ کرتگ ات، پاکستان ءِ شاعرے ات، یک اسمبلی ءِ قرارداد منظور کرتگ ات ءُ آئی زاگان ءَ ہم آئی استیں لوگ بانک ءَ اسکالرشپ رست ءُ باید انت مبارک قاضی ءِ استیں فیملی ءَ ہم یک اسکالرشپ باید انت گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگ ءَ برس۔ اے مراگش ءَ قرارداد پاس کنگ بوت ءُ لوٹ کنگ بوت کہ گورنمنٹ ڈگری کالج پسنی واجہ مبارک قاضی ءِ نام ءَ ایر کنگ بہ بیت ءُ آئی ءِ کہول ءَ را کمک کنگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، کوئٹہ۔